السلام عليكم اخوتي، كي دايرين؟ لاباس عليكم؟ كلشي مزيان. كنا ما كملناش سيستيم دو كليماتيزاسيون، وقفنا في البريزوستا. اليوم غنكملو، غنشوفو البوتي دي زيدراتونط والبريزوستا ان شاء الله. لوريفيس غنبداو من هنا حتى وقفنا في الحلقه اللي فاتت، وقفنا في البريزوستا. ونذكرو شويه ما قبل. L'orifice calibré est situé toujours à l'entrée de l'évaporateur. l'orifice calibré تيكون في لونطري ديال ليفابوراتور، في الداخل ديالو. L'orifice permettant de détendre le feu frigorigène mais ne permet pas de réguler le débit pénétrant dans l'évaporateur. يديتوندي داك الفريغوريجين، الفلويد فريغوريجين، ولكن ما تيريقلش ليه الديبي. الديبي اللي تيدخل ليفابوراتور ما تيريقلوش لوريفيس كاليبري. ها هو الشكل ديالو اخوتي. L'accumulateur, il est placé entre l'évaporateur et le compresseur dans le compartiment moteur. L'accumulateur تيكون ما بين l'évaporateur والكمبريسور، تيكون ما بيناتهم في الكومبارتيمون موتور. ها l'accumulateur اخوتي كتشوفو في هاد التصويرة. L'accumulateur joue le même rôle de filtration et de dessiccation que la bouteille déshydratante, mais ne sert pas de réservoir de liquide. Il y a un pouvoir séparateur de liquide et gaz, afin de ne laisser pas que le gaz vers le compresseur. L'accumulateur اخوتي كيفلتري هذوك الاوساخ اللي في الفلويد فريغوريجين، وهو بحال واحد الريزرفوار ليكيد الفريغوريجين ديال لا بوكل دو كليماتيزاسيون. هو لاكيميلاتور اخوتي بحال ريزيرفوار تا هو، كيفلتري تا هو، كيحيد الرطوبه تا هو، بحال بوتي دي ديزيدراتونط، عندهم نفس لا فونكسيون. البريسوستا انا فين وقفنا اخوتي غنكملو. Le pressostat il se trouve sur la ligne haute pression entre le condenseur et le détendeur. البريسوستا كتكون ما بين الكوندونسور والديتوندور. Dans le véhicule il est situé dans 90% des cas sur la bouteille déshydratante ou sur le canalisation haute pression. إما كنلقاوه في البوتيل ديزيدراتونط او دي كاناليزاسيون لوط بريسيون. الصوره ديالو اخوتي. Le pressostat est un interrupteur qui commande l'arrêt ou la mise en marche du compresseur, le rôle de sécurité, ainsi que l'arrêt ou la mise en marche de la seconde vitesse du groupe motoventilateur. البريسوستا هو تيكوموندي واش يخدم الكمبريسور ولا لا. البريسوستا واحد بحال لورغان ديال السيكوريتي، هو اللي كيعطي لاري ولا لا مارش ديال الفيتيز هو تيعطي لاري ولا لا مارش ديال الفيتيز ديال الجروب موتوفونتيلاتور. غنشوفو دابا لا سوند ايفابوراتور، واحد ليليمون تيكون داخل ديال ليفابوراتور. Il est situé sur les ailettes de l'évaporateur au point le plus froid. تيكون في ليفابوراتور باش الا كانت البرودة انديكيا، وإلا كانت السخونية انديكيا ليفابوراتور. La sonde évaporateur est un organe de sécurité empêcher le grivage de l'évaporateur. La sonde évaporateur qui est واحد l'organe de sécurité دار باش ما هذاك ليفابوراتور ما يخسرش، ما يتكولماطاش زعما، ما يتكولماطاش ليفابوراتور. لا sonde évaporateur هي خوتي واحد ليليمون سونسيبل. غنشوفو دابا sonde évaporateur. غنشوفو دابا لي تيب ديال لي فلتر. كاين ثلاثه ديال لي فلتر: فلتر بولون سامبل، فلتر شاربون اكتيف، فلتر بوليفينول.
Il existe type de filtre d'habitacle. Qu'un filtre Apollon simple, blanc, protège du polluant et des autres particules. filtre Apollon simple qui filtre الأوساخ ودوك المواد الكارية. Filtre à charbon actif, activé ou actif, gris protège les polluants et les particules, mais ainsi de leur pollution et des odeurs désagréables. فلتر اشاربون اكتيف تيحيد دوك الاوساخ، واذا كانت مثلا شي ريحه ديال الزباله حداك ولا سميتو كيحيدها هو. فلتر بوليفينول نوتراليزي توت لي اليغرين. الفلتر بوليفينول تيحيد كاع دوك الاوساخ، هو مثلا الواعر فيهم، هو اللي كيحيد دوك الاوساخ والمواد الكاريه والروائح، واللي كتسيح شي زباله ولا شي حاجه ما كيفلتريها الفلتر وما كتجيش ما كتوصلكش الرائحه الكريهه. Les commandes de climatisation. Les climatisations sont régulées de deux manières. كاين deux commandes de climatisation. كاين la commande manuelle ou كاين la commande électronique. La commande manuelle تكون فيه commande de recyclage, distribution de l'air, commande désembouteillage, réglage de vitesse pulseur, réglage de la température. Électronique تكون afficheur de température demandée، تكون هو automatique électronique. هذا نهاية الحلقة أخوتي، شاركوا معنا، ديروا جيم وبارطاجيو لتعم الفائدة إن شاء الله، وكي الجديد إن شاء الله دروس جديدة إن شاء الله. شكرا لكم أخوتي وإلى اللقاء.